دے ضبط بندھن ترٹ ڳئن۔ آپ فرمایا، ول جے میرے کولوں تعارف پچھدے وے تاں کیڑھے منہ نال کراواں؟ میکوں تاں فضہ آہدن۔ آپ فرمایا، فضہ توں ہیں؟ انہاں آکھیا، جی ہا۔ آپ نے فرمایا، الہ العالمین مولا، فضا نے ݙٹھا، چشم فلک نے ݙٹھا، ایں پاک بی بی بارے بازار دمشق دے اندر منہ آسمان دی طرف کر تے عرض کیتا، اللہ، منگدی کھڑی ہم لمبی عمر ݙے، ہݨ عمر اتھائیں مکا۔ سڄݨاں دے اے حال تھیون تے اساں ٻہہ تے جیوں، ساکوں جیوݨ دا مزہ کینا آسی، ساکوں جیوݨ دا چس کینا آسی۔ اے میرے مصطفیٰ کریم دے گھرانے دے اتے قربان تھیوݨ والی پہلی بی بی ہئی، جئیں دمشق دی بازار دے اتے سر حسین اتے اپݨی جان دا نذرانہ پیش کر ݙتا۔ اہل بیت اطہار رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دا اے جیڑھا ذکر مبارک ہے، حضرت سیدی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک نے فرمایا کہ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی پاک بارگاہ وچ اساں اے گوش گزار کیتوسے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر ساݙے واسطے میدان قیامت دے اندر پل صراط آسان بݨ ونڄے تاں اوندے واسطے بہتر تے سوہݨا عمل کیا ہے؟ تاں آقا کریم علیہ الصلوٰۃ والتسلیم دی ذات پاک نے ارشاد فرمایا، اگر تساں چاہندے وے نا کہ پل صراط تہاݙے واسطے آسان بݨ ونڄے اور تساں ثابت قدمی دے نال ایندے اتے گزر ونڄو، تاں سرکار دی ذات پاک نے فرمایا، ݙو چیزاں دی ضمانت تساں چا ݙیو، تہاݙے پل ٹپݨ دی ضمانت میں محمد آپ چا ݙینداں۔ سبحان اللہ۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دی ذات مبارکہ نے آقا سئیں دی پاک بارگاہ وچ عریضہ پیش کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، او ݙو چیزاں کیا ہن جنہاں دی اساں ضمانت ݙیوں؟ تاں سرکار دی ذات پاک نے فرمایا، ݙو چیزاں وچوں پہلی چیز اے ہے، نہ میں مصطفیٰ کریم دے اصحاب دا دامن چھڑائے، اور ݙوجھی چیز، نہ میں محمد مصطفیٰ کریم دی آل دا دامن۔ سبحان اللہ۔ اللہ کریم دی ذات پاک نے جماعت اہل سنت کوں اے اعزاز عطا فرمائے، اور اے اللہ کریم دی ذات پاک دا کرم بالائے کرم ہے کہ جتھاں وی جماعت اہل سنت دے فرد موجود ہوسن، چاہے او شہر وچ ہوون، چاہے او قریہ وچ ہوون، چاہے او دیہات وچ ہوون، چاہے او چولستان وچ ہوون، چاہے او گرستان وچ ہوون، چاہے محلے بازاراں گلیاں کوچیاں وچ ہوون، جیڑھی جگہ دے اتے وی جماعت اہل سنت دے فرد آقا کریم دی ذات پاک دے دین اور آقا دی ذات پاک دے پیاری محبت دے نال اپݨا رشتہ استوار کریندن نا، کݙاں وی انہاں دے دل دے اندر صحابہ اور اہل بیت کرام دی محبت کوں کوئی شخص گھٹا نہیں سڳدا۔ ہمیشہ واسطے او ݙو چیزاں نال اپݨے آپ کوں وابستہ رکھسن، ہک سئیں دی آل ہوسی اور قیامت تک ݙوجھا میرے محمد دی آل ہوسی۔ نبی سئیں دی ذات پاک دا جتنا اصحاب ہوون یا آقا دی ذات پاک دی آل مبارک ہوون، اگر کہیں شخص نے انہاں دی کوئی عملی تصویر ݙیکھݨا ہووے نا، ول او اللہ دا قرآن چا ݙیکھے۔ اور اللہ کریم دی ذات پاک نے ہیں وجہ واسطے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا کہ تہاݙے اتے جتنے وی وݙے آزمائشاں آ ونڄن، تکلیفاں آ ونڄن اور تہاݙے اتے ٻہوں وݙے مصیبتاں دے پہاڑ آ ونڄن، مگر اے آقا دی آل پاک، تساں ݙو چیزاں دا دامن تساں وی نہیں چھوڑنا۔ صحابہ کرام نے آقا سئیں دی پاک بارگاہ وچ عرض کیتا، یا رسول اللہ، ول اپݨی اولاد مبارک واسطے اتنا کجھ تلقین جو فرمائے وے، تاں انہاں واسطے ݙو چیزاں کیڑھیاں خاص ہن؟ آقا دی ذات پاک نے فرمایا، بالصبر والصلاۃ۔ میں مصطفیٰ کریم دی آل دی ہک نشانی اے ہوسی کہ جتنیاں وݙیاں آزمائشاں اور تکلیفاں وچ موجود ہوسی، او آخری دم تک نہ صبر کوں چھڑیسی تے نہ نماز کوں چھڑیسی۔ اللہ اکبر۔ اہل بیت اطہار رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین اور آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دے خانوادہ نور دے جتنے چشم و چراغ ہن اور جتنے وی پاک نفوس ہن اور جتنے وی آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک دے گل مبارک دے عظیم پھل ہن، اگر انہاں دی سیرت مبارکہ دا بندہ مطالعہ کرے نا، جتنے وݙے یزیدیاں نے ظلم کیتے نا، مصطفیٰ کریم دی آل مبارک نے نہ صبر کوں چھوڑے، نہ نماز کوں چھوڑے۔ اللہ اکبر۔ تو او تاریخ اڄ وی رقم ہے اور او تاریخ اڄ وی شاہد ہے اور تاریخ اڄ وی گواہ ہے کہ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک دے خانوادہ نور مبارک دے وچوں جڑے باقی میدان کربلا توں پاک نفوس تشریف گھن تے آئن، تاں انہاں وچوں جڑے سر فہرست مرداں وچ نام آندے، او سیدنا حضرت علی بن حسین بن علی المرتضیٰ ہے، جنہاں کوں سیدنا حضرت امام سجاد زین العابدین آکھا ویندے۔ اور بیبیاں پاکاں وچوں او سیدہ حضرت بی بی زینب بنت علی المرتضیٰ مشکل کشا، شیر خدا تاجدار ہلادا رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک دا وجود اقدس ہے۔ اے پاک ݙو نفوساں دیاں ذاتاں اے دنیا دے سامݨے ہک ایسی کھلی کتاب ہن۔ انہاں نے جتنیاں زیادیاں تکلیفاں، مصیبتاں، آزمائشاں ݙٹھیاں ہن، انہاں نے اپݨی زبان دے اتے واویلا نہیں کیتا، اور نہ ہی انہاں شکوہ کیتے، اور نہ ہی اللہ دی ذات پاک دے نال انہاں الانبھے کیتے ہن، حتیٰ کہ سر بھاویں جسد مبارک توں جدا تھین، انہاں اللہ دی پاک بارگاہ دے اندر شکوہ نہیں کیتا، صبر دا دامن ضرور پکڑے۔ حضرت سیدنا امام سجاد زین العابدین آپ جیلے میدان کربلا توں واپسی دی طرف، شام دی طرف آپ دا سفر روانہ تھیندا پیا ہے، اور آپ ایں سفر دے جیلے مسافر بݨدے پئے ہن، تاں آپ دی اکھ دے سامݨے سر حسین موجود ہئی، نیزے دی نوک دے اتے بابے دا سر موجود ہئی۔ آپ اپݨی پھپھی جان دی خدمت وچ عرض کریندن کہ ایں وقت ݙساؤ، میں کیویں سفر کراں؟ آپ نے فرمایا، تیں زمین تے ٹرنا نہیں؟ آپ نے فرمایا، اگر زمین تے ݙیہداں تاں پاک نفوس نظر آندن، آسمان دے طرف ݙیہداں تاں بابے دا سر نظر آندے۔ ݙساؤ تاں سہی، میں اگر اپݨے پیراں کوں بچا تے ٹرداں تاں ݙساؤ اپݨے قدماں کوں رکھاں کیڑھی دھرتی تے؟ آپ نے فرمایا، تیں ہݨ زمین دے اتے ہی ٹرنے، مگر آسمان دی طرف نگاہ وی کرنی ہے، مگر تیݙے سامݨے پاک نفوس وی ہن اور تہاݙے سامݨے بابے دا سر مبارک وی ہے۔ ہݨ تیں جݙݨ وی ݙیکھݨے، رب دی تقدیر کوں ݙیکھ۔ ہائے ہائے۔ اے کردار سیدنا حضرت امام سجاد زین العابدین دا ہے۔ سیدنا حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک آپ جیلے ایں سفر دی طرف روانہ تھیوݨ لڳن تاں ابن زیاد نے ونڄ کے دمشق دیاں بازاراں دے اندر پہلے ہوکے مارݨے شروع کر ݙتے ہن اور پہلے اطلاعواں پہنچا ݙتیاں ہن، لوگو، عنقریب تہاݙی بازار دے اندر ہک ایسا قافلہ آوݨ والا ہے جیڑھا باغی ہے، اور جیڑھا ساݙے امیر المؤمنین، ہزار بار توبہ، نقل کفر کفر نہ باشد، ساݙے امیر دے خلاف جئیں بغاوت کیتی ہے، اساں انہاں کوں عنقریب تہاݙے سامݨے پیش کرݨ والے ہیں۔ اور جیلے قافلہ تہاݙی بازار دے اندر پہنچے تاں اوں وقت تساں انہاں دا استقبال ڈھولاں نال کرݨے، ناچ گانیاں نال کرݨے، جھمر تاڑی نال کرݨے۔ دنیا انتظار اچ ہئی، کہیں دے ہتھ اچ گھنگرو ہن وڄیسوں، کہیں دے ہتھ دے اندر ٹل ہن وڄیسوں، کہیں دے ہتھ دے اندر ڈھول ہن وڄیسوں، مگر جیلے بازار دے اندر اے سادات کرام دا لٹا ہویا قافلہ پہنچے تے دنیا انگشت بدن دان ہئی، حیران ہئی۔ ہر کوئی ہک ٻئے دے چہرے کوں کھڑا ݙیہدا ہئی۔ انہاں آکھیا، یارو کمال ہے، تساں آہدے وے باغی ہن، ساکوں تاں کہیں باغ دے چمکدے ہوئے پھل نظر آندے۔ ہائے ہائے ہائے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ خلافت، ہتھ اچا، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ قبلہ شاہ جی۔ آپ نے فرمایا، جیڑھے لوگ باغی ہوندن، انہاں دیاں شکلاں تاں کائنی ہوندیاں۔ جیڑھے لوگ باغی ہوندن، انہاں دے اے آثار تاں کائنی ہوندے۔ جیڑھے لوگ باغی ہوندن نا، انہاں دے چہریاں وچوں نور کائنی چھلکدا۔ مگر ہک عجیب جئی بات ہے، کیتی بغاوت ہی نے، دھڑ کائنی، سر پڑھدے قرآن ودے۔ عجیب قافلے دے باغی ہن کہ جنہاں اپݨی زبان دے اتے قرآن دی تلاوت کوں جاری کیتا ہوئے۔ مگر اتھاں بازار دے اندر جیلے اے قافلہ پہنچے تاں کیا ݙیہدن؟ جاناں تاں بالکل معصوم ہن، حتیٰ کہ نفوساں دے اتنے وزن کینی جتنے زنجیراں دے وزن۔ حتیٰ کہ تپدی دھپ ہے، چلکدی دھپ ہے، سورج انگارے کھڑا وسیندے، کہیں کوں ترس کینی آیا کہ سادات کرام دے سر دے اتے کوئی کپڑا ہی ݙیوے، کہیں کوں ترس کینی آیا کوئی شخص پاݨی پلاوے۔ مگر صبر لشکر حسین توں صدقے تھی ونڄاں، انہاں جتنے سفر کیتن، کہیں یزیدی کولوں پاݨی منگا تک نہیں نے۔ میں تہاݙے کول پچھداں، بھلا پاݨی منگدے کیوں، جیڑھے مالک ہی حوض کوثر دے ہون؟ ہائے ہائے۔ اللہ اکبر۔ آپ جیلے ایں جگہ دے اتے پہنچن تاں سب دمشق دی بازار دے اندر ہک کہرام مچ ڳئے اور ہر کہیں اپݨی اپݨی زبان نال اے نغمے ڳاوݨے شروع کر ݙتے ہن۔ آؤ ݙیکھو انہاں لوگاں کوں جنہاں بغاوت کیتی ہے، اڄ باغی ہک عجیب آ ڳئن، سر ہن، پڑھدے قرآن ودن، جاناں معصوم ہن، مگر چہرے دے اتے ملال تک کائنی، چہرے توں نور کھڑا جھلکدے۔ اے عجیب لوگ ہن۔ جیلے اے ساری آواز پہنچی ہے لوگاں دے گھراں تک، ہک ایسا گھر ہے جیندے گھر دے اندر ہک بزرگہ عورت موجود ہے۔ جیلے اوں بزرگ عورت تک اطلاع پہنچی ہے، اوں آکھے، ونڄ ݙیکھوں تاں سہی کیہو جئے لوگ ہن۔ جیلے اے بازار دے اندر پہنچیے تاں کیا ݙٹھس کہ معصوم جاناں ہن، ڳچیاں اچ رسے مضبوط ہن، چلکدی دھپ ہے، زنجیراں نال ٻدھے ودن، پیراں وچ ٻیڑیاں ہن، ہتھاں اچ ہتھ کڑیاں ہن، سر نیزے تے سوار ہن، مگر پڑھدے ول وی قرآن ودن۔ امام سجاد زین العابدین دا چہرہ ݙیکھ کے عورت آپ دی خدمت اچ عرض کریندی ہے، اوئے قیدیوں، کیڑھے جرم دی قید پئے بھگتیندے وے؟ آپ دی زبان مبارک توں لفظ تاں نکلا ہوسی، وقت دے بادشاہ ہاسے، اڄ دنیا ساکوں قیدی آکھے۔ آپ نے فرمایا، توں کیا آکھݨا چاہنی ہے؟ اوں آکھے، کتھوں دے لٹا ہویا قافلہ ہیوے، کیا کیتے وے کہ تہاݙے نال انہاں ظالماں اے انجام کیتن؟ ترس ہی نہیں نہ کیتا، کہیں تہاݙے کول پاݨی تک نہیں پچھا۔ اے گھنو پاݨی، اساں پلاوݨ واسطے تیار ہیں۔ اے گھنو پھل، کھاؤ، اپݨے بچیاں کوں کھواؤ۔ اے چادراں ہن، چلکدی دھپ وچ کھڑے وے، سر دے اتوں چادر تاݨ تے کھڑو، سورج انگارے کھڑا وسیندے۔ مگر قربان تھی ونڄاں صبر امام سیدنا زین العابدین توں۔ آپ نے فرمایا، تیں کیا سمجھے ماں، ایں پورے قافلے دا سربراہ میں ہاں؟ اگر ساݙے قافلے دے سربراہ کوں ݙیکھݨا چاہنی ہے، او برقع پوش جیڑھی بی بی ٻیٹھی ہئی، ایں سارے قافلے دی سربراہ بی بی ہے۔ کیا کجھ کیتے وے، کیڑھے جرم دی سزا پئے بھگتیندے وے؟ عجیب قیدی لوگ ہیوے کہ رب دی پاک بارگاہ نے تہاکوں اتنے صبر دے پہاڑ ݙتن۔ اے گھنو پاݨی، پاݨی تاں پی گھنو۔ اے گھنو چادراں سر تے تاݨ گھنو۔ اے گھنو پھل فروٹ اپݨے بچیاں کوں کھواؤ۔ بی بی پاک ہوراں فرمایا، اے ݙسا، تیکوں ساݙے اتے ترس کیݙوں آ ڳئے؟ ہائے ہائے۔ تیکوں ساݙے اتے رحم کیݙوں آ ڳئے؟ اساں بڑے لمبے سفر کیتن، کہیں ساݙے اتے ترس کر تے ساݙے کولوں پاݨی تک نہیں پچھا۔ تے بازار دے اندر تیݙے کوں تیوں ترس آئے کہ اڄ توں پاݨی پلیندی پئی ہیں، کھاوݨ دیاں چیزاں ہی ݙیندی پئی ہیں، تے ساݙے سر دے اتے دوپٹے، پاوݨ واسطے چادراں ہی ݙیندی پئی ہیں۔ اوں آکھیا، بی بی، اصل دے میکوں نہیں پتا تساں کون ہیوے، پر تہاکوں نہیں پتا میں کون ہاں۔ ہائے ہائے۔ بی بی، تساں میکوں کائنا ڄاݨدے ہوسو تے میں تہاکوں نہیں ڄاݨدی۔ اصل دے بی بی، وقت ہے، ہک وقت ہئی میں مدینے رہندی ہاں۔ ہائے ہائے۔ ہائے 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 ہائے۔ دشمناں دا ویڑھا ہووے تے سڄݨ یاد کرݨ والا کوئی اپݨے گھر کوں یاد کرے، میرے خیال دے قیامت توں وݙی قیامت تاں آ ہی ویندی ہے، ݙکھاں توں وݙے ݙکھ تاں آ ہی ویندن۔ جیلے لفظ مدینہ آئے، سیدہ بی بی پاک ہوراں اپݨے سینے دے اتے صبر دا پہاڑ رکھ تے فرمایا، مدینے کوں ڄاݨدی ہیں؟ ہائے ہائے۔ اوں آکھے، ڈھیر سارا وقت ہئی مدینے رہندی ہم اور مدینے وچ ٹکدی ہم، مدینے وچ میݙا گھر ہئی، اساں مدینے دے رہائشی ہاسے، اساں مدینے دا لنگر کھادے سے۔ ہائے۔ آپ فرمایا، مدینے کیڑھی جا تے رہنی ہاویں؟ آپ فرمایا، ہک گھر ہئی۔ فرمایا، کیندا؟ فرمایا، میݙے مرشد علی دا گھر۔ ہاں؟ سبحان اللہ۔ لفظ مرشد علی دے گھر دی واری آئی ہے، بی بی دے ضبط دے بندھن نہیں ترٹے۔ پاک بی بی فرمایا، ٻیا کیا ہئی؟ فرمایا، اوں گھر وچ ہک بی بی ہئی، جیندا ناں فاطمۃ الزہرا ہئی۔ میرے مصطفیٰ کریم دی چھوٹی لخت جگر ہئی، نور نظر ہئی، جگر دا ٹکڑا ہئی۔ بی بی، اوں گھر وچ ہک پاک بی بی ہئی، جیندا ناں زینب ہئی۔ بی بی، اوں گھر دے اندر ݙو پھل ہن، جیندا ناں حسن ہئی تے جیندا ناں حسین ہئی۔ ہائے ہائے۔ بی بی، اساں انہاں ٻالاں وچ کھیݙے ہی ہیں، انہاں ٻالاں کوں کھݙایا ہی ہے، انہاں ٻالاں کوں پایا ہی ہے، انہاں ٻالاں کوں بوسہ و کنار نال اپݨیاں زباناں کوں تر وی کیتے۔ بی بی، رہندی مدینے چ ہم۔ بس جیلے میݙے گھر دے بندے واپس اپݨے وطن دی طرف لوٹݨ لڳے، تے میکوں مجبور کیتونے کہ چل اپݨے وطن دی طرف واپس ولدے ہیں۔ تے میں ایں گھر دی نوکراݨی تے باندی تے خدمت گزار ہم۔ میکوں پتہ ہئی میں اے ٻوہا چھوڑ ݙتا، قیامت تک ول ایہو جیہاں ٻوہا ول نہیں ملݨا۔ میں در چھوڑ ݙتا، قیامت تک میکوں ول ایہو جیہاں در نہیں ملݨا۔ مگر کیونکہ وݙیاں دا حکم ہئی، میں بی بی the خدمت وچ حاضر تھیوم۔ بی بی جان، اگر اجازت ݙیو تاں میں اپݨے وطن واپس ونڄاں۔ تاں پاک بی بی نے ہک جملہ ارشاد فرمایا، آپ فرمایا، رکیندے نسے، پر توں جو ہیں ساݙی خدمت گزار، ہک ساݙا آکھا منیں جے وصیت کراں تاں میں تیݙے آکھݨا چاہنی ہاں تے اوندے اتے عمل کریں۔ او آکھے، وصیت فرماؤ، عمل کریساں۔ آپ فرمایا، جݙݨ تیݙے ملک اچ کݙاں کوئی قیدی آون، خیال کریں۔ ہائے ہائے۔ آپ فرمایا، بی بی، میکوں نہیں پتہ تساں کون، تہاکوں نہیں پتہ میں کون، تساں میکوں نہیں وے ڄاݨدے، میں تہاکوں نہیں ڄاݨدی، مگر ہکا بات ہے بی بی، میں اپݨی بی بی the وصیت اتے عمل پئی کرینی ہاں۔ اے پھل گھنو کھاؤ، اے چادراں ہن سراں تے تاݨ ٻہو، اے پاک نفوس موجود ہن۔ بی بی، اے پاݨی ہیوے، ساکوں ہی پتہ ہے تہاکوں تریہہ لڳی تاں کائنی، مگر وصیت اتے عمل تھیوے تاں پاݨی تاں پیوو چا۔ پاک بی بی ہوراں فرمایا، توں کوئی ٻئی شے منگݨی ہے تاں او ہی منگ۔ اڳوں بی بی ہک جواب ݙیندی ہے، آہدی ہے، ٻئی تاں کوئی شے دی ضرورت کائنی، ہکا ضرورت ہے بی بی، مظلوم ہیوے، قیدی ہیوے تے مسافر ہیوے، مسافراں دی دعا اللہ جلدی قبول چا کریندے۔ ہکا دعا تاں منگ چا۔ انہاں آکھیا کیا؟ فرمایا، دعا منگ، اللہ میکوں لمبی عمر ݙے، اتنی لمبی میکوں رب عمر ݙیوے، میں ہک دفعہ مدینے ونڄاں، مدینے ونڄ کے میں مرشد دا گھر ݙیکھاں، مرشد دے گھر اچ میں سیدنا حضرت بی بی زینب کوں ݙیکھاں کہ میݙی بی بی زینب دا باغ کیویں پھلے پھولے۔ میں ہک دفعہ ونڄاں تے پاک حسن کوں ݙیکھاں، ہک دفعہ ونڄاں تے پاک حسین کوں ݙیکھاں، ݙیکھ تے آواں تاں سہی، میݙے مرشد دا گھرانہ کیویں آباد ہے۔ سیدہ بی بی پاک ہوراں فرمایا، جے اگر تیں ایہو کجھ ساݙے کول دعا منگوائی ہئی تاں ول اپݨے سینے دے اتے پتھر صبر دا رکھ، تیݙی دعا قبول تھی ڳئی۔ آئے ہائے۔ او آکھے، بی بی، دعا قبول کیوں تھئی ہے؟ آپ نے فرمایا، تیکوں کیا چاہیدے کہ تیکوں حسن ہی ملے یا تیکوں حسین ملے؟ او آکھے، بی بی سݨ ٻیٹھی ہاں، حسن کوں ظالماں زہر ݙتی ہے، پھل مسل تے رکھ۔ حسن کوں شہید کر چھوڑے نے، سݨی ودی ہاں، حسین شہزادہ ہے، پاک سوہݨا ہے، ݙیکھ تاں آواں، دیدار تاں کر آواں۔ سیدہ بی بی زینب جیندے رلے کھیݙدی ہم، دیدار تاں کر آواں۔ آپ نے فرمایا، ول نیڑے تھی آ۔ جیلے پاکیزہ بی بی نیڑے تھئی ہے، پاک بی بی فرمایا، خیال کریں، احتیاط کریں، غیر کھڑن، متاں بے پردگی تھی ونڄے، میݙے اندروں جھانک کے ݙیکھ۔ جیلے بی بی ہوراں اپݨے برقعے دا پردہ ہٹا تے بی بی کوں اپݨی طرف اندروں جھانک کے کرݨ دا حکم ݙتے، جیلے پاک بی بی نے اندروں جھانکے، آپ فرمایا، سنڄاݨ آئی ہئی؟ او آکھے، کائنا۔ آپ فرمایا، ایں وقت جیندی تیݙے سامݨے موجود ہے، ایکوں زینب آہدے نی، جیڑھا سر قرآن کھڑا پڑھدے، ایکوں حسین آہدے۔ ہائے ہائے، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ ضبط بندھن ترٹ ڳئے۔ آپ فرمایا، ول جے میݙے کول تعارف پچھدے وے تاں کیڑھے منہ نال کراواں، میکوں تاں فضہ آہدن۔ آپ فرمایا، فضہ توں ہیں؟ انہاں آکھیا، جی ہا۔ آپ نے فرمایا، الہ العالمین مولا، فضا نے ݙٹھا، چشم فلک نے ݙٹھا، ایں پاک بی بی بھرے بازار دمشق دے اندر منہ آسمان دی طرف کر تے عرض کیتا، اللہ، منگدی کھڑی ہم لمبی عمر ݙے، ہݨ عمر اتھائیں مکا۔ سڄݨاں دے اے حال تھیون تے اساں ٻہہ تے جیوں، ساکوں جیوݨ دا مزہ کائنا آسی، ساکوں جیوݨ دا چس کائنا آسی۔ اے میرے مصطفیٰ کریم دے گھرانے دے اتے قربان تھیوݨ والی پہلی بی بی ہئی، جئیں دمشق دی بازار دے اتے سر حسین اتے اپݨی جان دا نذرانہ پیش کر۔ آئے، سبحان اللہ۔ سلام یا حسین۔ سلام یا حسین، سلام یا حسین۔ ہاتھ اٹھا کے، لہرا کے، بآواز بلند مولا حسین کی بارگاہ میں سلام پیش کیجیے گا۔ سلام یا حسین، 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 سلام یا حسین۔ کر چاہت آہ عزت، تو دو جہاں میں رفعت، ملیں گی سب بلندیاں، سکون اور راحتیں۔ زمانہ سارا ٹھہر کر کرے گا تیری چاہتیں، تو سارے کام چھوڑ کر بس یہی کام کر، یزید کو ناکام کر، حسین کو سلام کر۔ سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ یہ عقل کا سوال ہے، حسین کس کا لال ہے؟ جو مانے نہ حسین کو، اسی کو تو زوال ہے۔ عشق بولتا رہا، میرا تو یہ خیال ہے، یہ عشق کی نماز ہے۔ جلدی اٹھ قیام کر، یزید کو ناکام کر، حسین کو سلام کر۔ ہاتھ اٹھا کے پہلے بندے سے لے کر آخری بندے تک، دائیں سے لے کر بائیں تک، کھڑا ہے، بیٹھا ہے، مووی آلا، ساؤنڈ آلا، اسٹیج آلا، سارے ہتھاں نوں اٹھا کے، 11 بݨا کے، لہرا کے، سلام یا حسین، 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 نعرۂ حیدری، حیدری، حیدری۔ تاریخ اسلام سادات کرام دے کیڑھے کیڑھے پھل کوں خراج تحسین کتنی حد اچ پیش کرے۔ دنیا حسین دے صبر کوں ݙیکھے تاں دنیا دے صبر معمول دے مطابق غیر معمولی نظردن، مگر سب توں زیادہ کائنات اچ اگر صبر دی عظیم مثال ملدن تاں او امام سجاد زین العابدین ملدن۔ گھر اچ موجود ہن، کنڈی کھڑکی ہے، ٻاہر نکلن، ہک شخص سامݨے موجود ہے، اوندے چہرے دے اتے بکھ دے آثار ہن۔ کیا کریندیں؟ اوں آکھے لنگر کھانا۔ آپ نے اپݨے لنگر خانے دے اندر ٻلہائے، لنگر کھانا کھواوݨا شروع فرمائے۔ لنگر کھا گھدس، آپ فرمایا قیام کریسیں؟ اوں آکھے سفر کرݨے۔ آپ نے فرمایا سواری ہے، پیدل ہے؟ اوں آکھے سواری کینی، پیدل ہاں۔ آپ نے فرمایا سواری ݙیواں؟ اوں آکھے قبول کریساں۔ آپ نے فرمایا سروں ننگا ہیں، کپڑا ݙیواں؟ اوں آکھے سروں ننگا ہاں، کپڑا ہی گھنساں۔ آپ فرمایا پیروں راݨا ہے، جتی ݙیواں؟ اوں آکھے جتی گھنساں۔ اے شخص لنگر ہی کھادی ویندے، کپڑے پاتی ویندے، سادات کرام دے گھر وچوں جتیاں ہی پا تے تپدی زمین کولوں بچ تے اپݨے سفر دی طرف رواں دواں ہے۔ رستے چ پہنچے، اندر دے مفتی چوٹ مارے۔ کیا کیتا ہاوے؟ کیا تھئے تہاݙے نال؟ اندر دا ضمیر پچھدے، میرے خیال ہے سنڄاݨ کائنی سی آئی، پہچاݨ کائنی ہاسی آئی۔ اے واپس دروازے دے اتے پہنچے، دستک ݙتی اس۔ اے جو دستک ݙتی اس، سجاد ٻاہر نکلن۔ آپ فرمایا، کشے ٻئی دی ضرورت ہے؟ آئے ہائے۔ آہدے ٻئی کشے دی ضرورت کائنی، ہک ڳالھ پچھݨ آیاں۔ آہدے کہیں؟ آپ نے فرمایا، بھلا سنڄاݨا ہیوے؟ آئے ہائے ہائے۔ جیتے رہے۔ آپ نے فرمایا، بھلا تہاکوں ہی کوئی بھلدے؟ کیا بات ہے۔ آکھے میرے خیال ہے تہاکوں پوری سنڄاݨ کائنی ہے۔ آپ نے فرمایا، ساکوں سنڄاݨ تہاݙی پوری ہے۔ آکھے ول میرے خیال ہے تساں مکمل پہچاݨا کائنی۔ آپ فرمایا، پہچاݨ پوری ہے، تیکوں کشے دی ضرورت ہووے، طلب ہووے، منگ، حسین دا پتر تیݙے دامن اچ پاوے۔ اڳوں جلدی نال آہدے، میرے خیال آہدے تہاکوں سنڄاݨ کائنی آئی۔ آپ فرمایا، توں پچھ، کیا پچھݨا چاہندیں؟ آہدے، بھلا میکوں ݙساؤ میں کون ہاں؟ آپ نے فرمایا، بھلا کربلا دا ٹبہ بھلدے؟ آئے ہائے ہائے۔ آہدے، ول اے ݙساؤ، اساں تہاݙے نال او کجھ کیتا، تساں ساݙے نال اے کجھ کیتا۔ ایہو کو تاں تقابل کر تے ݙسو چا، اے سب کجھ کیا ہے؟ میں قربان تھی ونڄاں امام سجاد زین العابدین توں۔ آپ نے فرمایا، جیلے کربلا دا ٹبہ ہئی، اتھاں تساں ساݙے میزبان ہاوے، اساں تہاݙے مہمان ہاسے۔ اڄ مدینے دی بازار ہے، اڄ اساں تہاݙے میزبان ہیں۔ آئے ہائے، تے تساں ساݙے مہمان ہیوے۔ اتھاں تساں ساݙی مہمانی دا حق ادا کیتے۔ اتھاں اساں تہاݙی مہمانی دا حق ادا کیتے۔ فرق ایہو کجھ ہے، اتھاں تہاݙی تربیت یزید کیتی ہئی، اتھاں ساݙی تربیت حسین ابن علی کیتی۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا کہنے ہیں۔ میں قربان تھی ونڄاں۔ جیتے رہیں شاہ۔ سجاد زین العابدین توں۔ حضرات، اگر قرآن مجید دی استعینوا بالصبر والصلاۃ دی سورت دی عملی تصویر کہیں ݙیکھݨی ہووے، تاں ول او میݙے محمد دے گھرانے حسین ابن علی کوں چا ݙیکھے۔ سبحان اللہ۔ او زینب بنت علی المرتضیٰ کوں چا ݙیکھے، ول او سجاد بن حسین بن علی کوں چا ݙیکھے۔ اے قرآن مجید دیاں او مثالاں ہن جیڑھیاں اڄ وی صادق میݙے محمد دی آل تے تھیندیاں ہن۔ وقت دی نزاکت اتنا کجھ اجازت ݙیندی ہے۔ آپ احباب دی خدمت دے اندر مؤدبانہ اپیل، گزارش، علماء تشریف فرما ہن، ثنا خوان تشریف فرما ہے، اے سلسلہ اڳاں چلسی۔ میری کجھ مجبوری کہ میں ہک اڳاں وعدہ کیتا ہویا، چلو اوں جگہ تک میں پہنچ ویساں۔ آپ احباب خوش دلی نال علماء دے مواعظ حسنہ نال مستفید تھیسو، اور حضرات ثنا خوان حضرات دے نعتاں کولوں آپ دے دل محظوظ تھیسن۔ آپ اپݨی جگہ دے اتے تشریف فرما تھیسو۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب ماشاءاللہ۔